أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله محمد وآله وأصحابه أجمعين. أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم قېرىنداشلار. بىز بۈگۈن ھەدىس كۆرسەتمىلىرى دەرسىمىزنىڭ 63-دەرسىنى ئوقۇيمىز. دەرسىمىزنىڭ ماۋزۇسى يەر يۇتۇش، يەنى قىيامەتنىڭ ئالدىدا مۇشۇنداق يەر يۇتۇشلارنىڭ يۈز بېرىشى، مۇشۇ ئىنسانلارنىڭ سۈرىتى مايمۇن، توڭگۇزلارغا ئۆزگەرتىۋېتىلىشى، ئاسماندىن تاشلارنىڭ يېغىپ، ئىنسانلارنىڭ تاشلار بىلەن جازالىنىشى ھەممىسى قىيامەتنىڭ ئالدىدا بولىدىغان قىيامەت ئالامەتلىرىنىڭ قاتارىدىن ئىكەنلىكىنى بۈگۈنكى دەرسىمىزدە كۆرۈپ ئۆتىمىز. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. عن أبي هريرة رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم قال: لا تقوم الساعة حتى يكون في أمتي خسف ومسخ وقذف. رواه ابن حبان. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇكى، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن: قىيامەت بولمايدۇ، مېنىڭ ئۈممىتىم ئىچىدە خەسپ، يەنى مۇشۇنداق يەر يۇتۇشلار ۋە مەسخ، سۈرىتى مۇبەددەل قىلىپ، ئىنسانلارنىڭ سۈرىتى ھەر خىل ھايۋانلارغا، چوشقىلارنىڭ سۈرىتىگە، توڭگۇزلارنىڭ سۈرىتىگە، مايمۇنلارنىڭ سۈرىتىگە ئۆزگەرتىۋېتىلمەي تۇرۇپ، تاش يېغىپ جازالانماي تۇرۇپ، قىيامەت بولمايدۇ. قىيامەتنىڭ ئالدىدا چوقۇم ئۈممىتىمنىڭ ئىچىدە مۇشۇ ئىشلار بولىدۇ، دېگەن. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يەنە بىر ھەدىستە مۇنداق دېگەن: مۇشۇ ئۈممەتنىڭ ئاخىرىدا يەر يۇتۇش بولىدۇ، سۈرىتى ئۆزگەرتىش بولىدۇ، ئۆزگەرتىلىش بولىدۇ، تاش يېغىش بولىدۇ، دېگەندە، ئائىشە رازىياللاھۇ ئەنھا مۇنداق دېگەن: يا رەسۇلاللا، بىز ئىچىمىزدە مۇنداق ياخشى، سالىھ ئادەملەر تۇرۇقلۇق، يەنە بىز مۇنداق ھالاك بولامدۇق؟ يەنە مۇشۇ ئۈممەتنىڭ ئىچىدە نۇرغۇن سالىھ ئادەملەر تۇرۇقلۇق، مۇشۇ ئۈممەتكە يەنە مۇشۇنداق ئېغىر ئازابلارنىڭ ئوخشىشى كېلەمدۇ، يا رەسۇلاللا؟ دېگەندە، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھەئە، كېلىدۇ، إذا ظهر الخبث، يەنى گۇناھ مەسىيەتلەر ئاشكارا بولسا كېلىدۇ، دېگەن. توغرا، مۇشۇنداق ئازابلار مەيدانغا كېلىدۇ، ئىنسانلار مۇشۇنداق يەر يۇتۇشلار بىلەن، سۈرىتى ئۆزگەرتىلىشلەر بىلەن جازالىنىدۇ. قانداق چاغدا دېسە، پاسىقلىق مەيدانغا چىقسا، مەسىيەتلەر مەيدانغا چىقسا، يەنە مۇشۇنداق دىندىن چىقىپ كېتىش، دىندىن چەتنەپ كېتىش، شەرىئەتنىڭ ئەھكاملىرىنى تەرك ئېتىش، ئاللا چەكلىگەن ئىشلارنى بىلەن شۇغۇللىنىش، ئاللا بۇيرۇغان ئىشلارنى تاشلاشتىن ئىبارەت مۇشۇنداق ئىشلار يۈز بەرگەن چاغدا، يەنە پاسىق ئەھلىلىرى كۆپ بولۇپ كەتكەندە، مانا مۇشۇنداق يەر يۇتۇشلار، سۈرىتى مۇبەددەل بولۇشلار، ئۆزگەرتىلىشلەر، تاش يېغىشلار يۈز بېرىدۇ، دېگەن. يەنە ئىمران ئىبنى ھۈسەيىن رازىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنغان بىر ھەدىستە يەنە رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن: مۇشۇ ئۈممەت ئىچىدە خەسپ بولىدۇ، يەر يۇتۇشلار بولىدۇ، مەسخ، يەنە مۇشۇنداق سۈرىتى ئۆزگەرتىلىشلەر بولىدۇ، قەزپ، يەر تاش يېغىشلار بولىدۇ، دېگەندە، مۇسۇلمانلار ئىچىدىن بىر ئادەم دېگەنكى، يا رەسۇلاللا، ومتى ذلك، مۇشۇ ئۈممەت ئىچىدە بولىدىكەن، ئاشۇ قاچان بولىدۇ، يا رەسۇلاللا؟ دېگەن چاغدا، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدىكى، ئاشۇنداق يەر يۇتۇپ، ئىنسانلارنى، نۇرغۇن ئىنسانلارنى، نۇرغۇن ئۆي-ۋاقلارنى، نۇرغۇن ھەتتا شەھەرلەرنى يەرنىڭ ئىچىگە كىرىپ كېتىشى، يەر يۇتۇپ كېتىش ئىشلىرى يۈز بېرىدۇ. سۈرىتى مۇبەددەل بولۇش يۈز بېرىدۇ. تاش يېغىش يۈز بېرىدۇ. قاچان بولىدۇ دېسە، إذا ظهرت القينات والمعازف وشربت الخمور دېگەن. يەنى مۇشۇ ناخشىچى، ناخشىكەشلەر بەك مەيدانغا چىقسا، ناخشىلار، ئاساسىي مۇشۇ ناخشا ئېيتىش ئىشلىرى بەك كۆپىيىپ كەتسە، مۇزىكا ۋاسىتىلىرى كۆپىيىپ مەيدانغا چىقسا، ھەر خىل مەئازىپلار، مۇزىكا قوراللىرى ئارقىلىق ھەر خىل مۇنداق مۇزىكا چالىدىغان ئىشلار، مۇشۇنداق ناخشا ئېيتىدىغان ناخشىكەشلەر كۆپ بولاپ كەتكەندە، ھاراقلار ئىچىلگەن چاغدا مانا مۇشۇنداق ئەھۋاللار يۈز بېرىدۇ، دېگەن. ئەگەر مۇشۇ ئۈممەت ئىچىدە كۆرۈۋالىمىزكى، مۇشۇ ئۈممەت ئىچىدە بەزى مەسىيەتلەر، بىر قىسىم گۇناھلار ئاشكارا بولىدىكەن، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بۇ ئۈممەتنى ئىلگىرىكى ھالاك بولغان ئۈممەتلەرنى جازالىغان بىر قىسىم جازالار ئارقىلىق بۇ ئۈممەتنىمۇ ئاللاھ جازالايدۇ. نېمىشقا دېسە، مەسىيەت يولىنى تۇتۇشنى تەرك ئېتىشتىن توساش ئۈچۈن بۇ ئۈممەتنى مۇشۇنداق جازالار بىلەن جازالايدۇ. يەنى ھالاك بولغان مىللەتلەرنىڭ، ئۈممەتلەرنىڭ ئىلگىرىكى ئاينا يەر يۇتقۇزۇۋېتىلگەن، ئاينا سۈرىتى مۇبارەك ئۆزگەرتىۋېتىلگەن، ئاشۇ تاش ياغدۇرۇپ جازالانغان، ئاشۇنداق مىللەتلەرگە كەلگەن، ئۈممەتلەرگە كەلگەن جازالارنىڭ كېلىشى، يەنى مۇشۇنداق مەسىيەتلەر مەيدانغا چىققاندا بولىدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ ھەدىستىمۇ دەيدۇكى، مۇشۇ ئۈممەتنىڭ ئاخىرىدا خەسپ بولىدۇ. يەنى يەر يۇتۇشلار بولىدۇ. خۇددى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قارۇننى، قارۇننىڭ ئومۇمىي يۇرت ماكانلىرى بىلەن قوشۇپ يەرگە يۇتقۇزۇۋاتقانغا ئوخشاش يەر يۇتۇشلار بولىدىغانلىقىنى بىزگە خەۋەر بەردى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇنداق دەيدۇ: فخسفنا به وبداره الأرض دېدى. بىز قارۇننى ۋە قارۇننىڭ ماكانلىرى بىلەن قوشۇپ يەر يۇتقۇزۇۋەتتۇق دېگەن. ۋە يەنە مۇشۇ ئۈممەتنىڭ ئاخىرىدا، ئۈممەتتە ئاخىرىدا مەسخى مەيدانغا كېلىدۇ، دېدى رەسۇلۇللا. يەنى ئىنسانلارنىڭ سۈرەتلىرى ئەڭ سەت سۈرەتكە ئۆزگەرتىلىدۇ. يەنى مايمۇنغا ئۆزگەرتىۋېتىلىدۇ. خۇددى بەنى ئىسرائىل مايمۇن چوچقىلەرگە ئۆزگەرتىۋېتىلگەندەك، يەنى ئاللا دۇنيادا بەزى ئىنسانلارنىڭ جازاسىنى ئالدىرىتىشنى ئىرادە قىلغان شۇنداق كىشىلەرنى ئاشۇنداق سۈرىتىنى ئۆزگەرتىۋېتىدۇ. خۇددى بەنى ئىسرائىلنىڭ سۈرەتلىرى مايمۇن چوچقىلارغا ئۆزگەرتىلگەندەك. ئەمدى بۇنداق سۈرىتى ئۆزگەرتىلىش، بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئاللا ھارام قىلغان ئىشلار بىلەن شۇغۇللانغان ئىنسانلارغا بولغان ئاللانىڭ جازاسى. بۇ خىل جازا پەقەت بەنى ئىسرائىل خاس ئەمەس. بەنى ئىسرائىلنىڭ سۈرىتى ئۆزگەرتىلگەن بولسا، يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇكى، بەلكى، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزگە خەۋەر بەردىكى، قىيامەت ھەرگىز بولمايدۇ، مۇشۇ ئۈممەت ئىچىدىمۇ سۈرىتى ئۆزگەرتىلىش يۈز بېرىدۇ، دېدى. يەنى رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم باشقا ھەدىسلەردىمۇ، ئاشۇ سۈرىتى ئۆزگەرتىلىش كىملەرگە بولىدۇ دېسە، تەقدىرنى يالغانغا چىقارغۇچىلارغا، ھاراق ئىچىدىغان كىشىلەرگە، خاس ناخشا-مۇزىكىلارنى تىڭشاش بىلەن داۋام قىلىدىغان ئاشۇنداق ناخشا-مۇزىكىلار بىلەن شۇغۇللىنىدىغان ئىنسانلارغا بولىدۇ، دېدى. ئەمدى يەنە مۇشۇ ئۈممەتنىڭ ئاخىرىدا بولىدۇ، رەسۇلۇللا قەزپ بولىدۇ، دېدى. بۇ قەزپ دېگەن نېمە دېسە، يەنى تاش يېغىش. يەنى لۇت ئەلەيھىسسالامنىڭ قەۋمىگە يۈز بەرگەندەك مۇشۇنداق تاش يېغىپ، تاشلار بىلەن ئاسماندىن تاش يېغىپ جازالىنىشى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دەيدۇ: وأمطرنا عليهم حجارة من سجيل. يەنى بىز ئۇلارغا مۇشۇنداق تاشلارنى ياغدۇردۇق دەيدۇ. ئەمدى دېمەك، ئۈممەتنىڭ ئىچىدە قىيامەتنىڭ ئالدىدا مۇشۇنداق ئىشلار بولىدىكەن. ئەمما بۇ ئىشلارغا مەلۇم سەۋەبلەر يۈز بەرگەندە بولىدىكەن. يەنى ناچار، شەرىئەتكە مەسىيەت، قارشى شەرىئەتنىڭ بۇيرۇقلىرىنى ئىجرا قىلمىغان ھالەتلەردە بولىدىكەن. دېمەك، بۇ يەر يۇتۇش ھازىرمۇ بىزنىڭ مۇشۇ دەۋرىمىزدىن بۇرۇنمۇ نەچچە ۋاقىتلاردىن ئاڭلىۋاتىمىز. بۇرۇنمۇ زېمىننىڭ شەرق، مەشرىق، مەغرىب بارلىق تەرەپلىرىدە يەر يۇتۇش ھەم بولغان. ھەم بىزنىڭ زامانىمىزدىمۇ ھەر خىل رايونلاردا يەر يۇتۇشلار بولۇۋاتىدۇ ھەم بولدى. مانا مۇشۇنداق يەر يۇتۇشلارنىڭ بولغانلىقى مۇشۇ ئاللاھنىڭ قاتتىق ئازابىنىڭ ئالدىدىكى بىر ئاگاھلاندۇرۇش بۇ. ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالانىڭ ئۆزىنىڭ بەندىلىرىنى قورقۇتۇپ قويۇشى، مەسىيەت ئىگىلىرىگە، بىدئەت ئىگىلىرىگە، مۇشۇنداق گۇناھ، مەسىيەت بىلەن شۇغۇللانغان كىشىلەرگە بولغان جازا. نېمىشقا دېسە، يەنە باشقا بۇ يۈز بەرگەن ئىشلار نۇرغۇن ئىنسانلارنىڭ مۇشۇنداق رەببىگە قايتىۋېلىش ئۈچۈن قىيامەتنىڭ شەكسىز يېقىنلاشقانلىقى، قىيامەتتىن قېچىپ قۇتۇلالمايدىغانلىقىنى بىلىۋالسۇن ئۈچۈن، ئىبرەت ئالسۇن ئۈچۈن بولسا، يەنە بىر بۆلەك ئىنسانلار ئۈچۈن بۇ نەق ئاللا تەرىپىدىن كەلگەن جازا ھېسابلىنىدۇ. ئەمدى مۇشۇ ئۈممەتنىڭ ئىچىدە سۈرىتى مۇبەددەل بولۇشنىڭ يۈز بەرگەنلىكىگىمۇ، نۇرغۇن يۈز بېرىۋاتقانلىقىغىمۇ نۇرغۇن ھەدىسلەر دەلىل بولىدۇ. مۇشۇنداق بەزى مەسىيەتلەرگە قارىتا، ئۆتكۈزگەن جىنايەتلەرگە قارىتا جازالىنىش ئۈچۈن سۈرىتى مۇبەددەل بولغان، بەنى ئىسرائىلدا بولغان بولسا، مۇشۇ ئۈممەتتىن بولىدىغانلىقىنى بىلدۈرىدىغان نۇرغۇن ھەدىسلەر بار. شۇڭا ھەر بىر مۇسۇلمان مۇشۇنداق سۈرىتى مۇبەددەللىك ھالىتىگە دۇچار بولۇشتىن، سۈرىتى ئۆزگە مايمۇنلارغا، چوشقىلارغا سۈرىتى ئۆزگەرتىلىپ كېتىشىدىن ساقلىنىشى ئۈچۈن، ئاشۇنداق تاش يېغىپ، ئاللانىڭ ئازابىغا دۇچار بولۇپ قېلىشتىن ساقلىنىش ئۈچۈن، يەر يۇتۇشلاردىن ساقلىنىش ئۈچۈن ھەر بىر مۇسۇلمان ئاللا ھارام قىلغان ئىشقا قەدەم سېلىشتىن ئېھتىيات قىلىش كېرەك. ئاللانىڭ غەزىپىگە ئۇچرايدىغان ئىشلارغا قەدەم سېلىشتىن ساقلىنىش كېرەك. ئەمدى ئۇنداق دېسەك، ھازىرقى مايمۇنلار، ھازىرقى توڭگۇزلار، ھازىر بولغان مۇشۇلارمۇ ئاشۇ ئىلگىرىكى ئۈممەتلەردىن سۈرىتى ئۆزگەرتىلگەنلەرمۇ دېسە، ياق، بۇلار ئەمەس. نېمىشقا دېسە، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇ سۈرىتى ئۆزگەرتىلگەنلەرگە نەسىل قىلىپ بەرمىگەن. يەنى ئۇلارنىڭ مەلۇم مۇددەت سۈرىتىنى ئۆزگەرتىپ بولغاندىن كېيىن، ئاللا ئۇلارنى ھالاك قىلغان، ئۇلار ئۈچۈن نەسىل بولمايدۇ. چۈنكى بۇ ھەقتە ئابدۇللا ئىبن مەسئۇد رازىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنغان بىر ھەدىس باركى، ئابدۇللا ئىبن مەسئۇد رازىياللاھۇ ئەنھۇ مۇنداق دەيدۇ، بىر ئادەم مۇنداق دېگەن، يا رەسۇلۇللا، ھازىرقى چوشقىلار، ھازىرقى مۇشۇ مايمۇنلار ئاشۇ ئىلگىرىكى بەنى ئىسرائىلدىن سۈرىتى ئۆزگەرتىلگەن ئادەملەرنىڭ قاتارىدىنمۇ دېگەندە، پەيغەمبەر ئەلەيھىسسالام، ياق، ئاللا تائالا سۈرىتى ئۆزگەرتىلگەنلەرگە بىر نەسىل، ئۇلارغا بىر ئەۋلاد قىلىپ بەرمىگەن. ئۇ، چۈنكى بۇ مايمۇنلار، بۇ چوشقىلار ئۇنىڭدىن ئىلگىرىمۇ باتتى، دېگەن. شۇڭا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزنى مانا مۇشۇنداق سۈرىتى مۇبەددەل بولغان بىر ھالەتتىكى گۇناھلارغا چۈشۈپ قېلىشتىن ئاللا بىزنى ساقلىسۇن. ئەمدى دەرسىمىزنى خۇلاسىلايدىغان بولساق، مۇشۇ گۇناھ مەسىيەتلەر كۆپ يۈز بېرىش ئارقىلىق يەر يۇتۇشنىڭ، مۇشۇنداق سۈرىتى ئۆزگەرتىلىشنىڭ، مۇشۇنداق ھېلىقى تاشلارنىڭ يېغىشى ھەممىسى قىيامەتنىڭ قائىم بولىدىغانلىقىنىڭ ئالامەتلىرىدىن ئىكەنلىكى، ئاللانىڭ ئالدىدا ھېساب بېرىشكە تەييار بولىدىغان، ئاللانىڭ ئالدىدا ھېساب بېرىدىغان بىر كۈننىڭ كېلىدىغانلىقىنىڭ ئالامەتلىرىدىن ھېسابلىنىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.